چیرا بزو چیر داں، تئی پت کجیں؟ نوں من چاری تو بارے چطور منی عزتا نہ کنے۔ من نزاناں کجا شتا۔ جنے ما ہر روچ کائیں تو گپے وڑا نئے۔ منی جنین پوٹو ہے۔ منا گمان نہ بوت نوری تئی پوٹو شائع بباں۔ بڑی نے پوٹو دیگا بھی درو مردم چارا، برو، شت کنے۔ ارے چکا ایک تے جلد برو تے۔ چکا ایک ہاں، برو۔ اور تو پوٹو کہ آ کہ بازار شنگ گیں، آ دست وت شنگ کتا، آئی وت برتا چا شنگ بی بی کہ ما بازار تو بے عزت بی بی، رسوا بی بی۔ ہاں، تو وتی شریں کار کتگاں۔ نوں حیران و پریشان ئے، ترا اے پوٹو شنگ کنگا چے مز رست؟ شریں، نوں ما چے بکیں؟ عقیل جان، منی دستا یک زنڈیں ردی بوتا۔ اے پوٹو کہ تئی جنین ء شنگ بوتا، اے درم منی وجہ بوتا۔ من کسترکیں براتے ہستیں، منی براتا اے موبائل دستا کتا، ہمے وجہ گروپ ء واٹس اپ ء شنگ بوتا۔ غلطی وتی بمن، پادا رویں۔ تو غلطی ء بمن، جنین ء زوری کائے پادا رویں، شاید کار کتگاں۔ یعنی ما آیانی کرا وتی غلطی ء قبول کہ غلطی من کتا، آ بے گناہ ہے نا۔ منچو، پونشگ و گریوگا کار شر نبی۔ ما سیٹھ حامدا گوشتا، اللہ حیر کن۔ منی پت، ما پوٹو شنگ نہ کتا۔ ما اگہ پوٹو شنگ بکتے، ما ملامت اتاں۔ بلے منا گوشی برو وتی پتئے لوگا۔ منچو، ہرچی بوتا، آہاں بیحال کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ جوڑے ڈڈے؟ ڈڈے واجہ، جوڑے ڈڈے۔ چونے ڈڈے؟ نشار وشے، طبیعت وشے؟ ناکو منا معاف کن، غلطی تئی چکے نہیں، غلطی ای واجہ ئیگی۔ ناکو غلطی صحیح گوشی منی گی، ای ردی منی دستا بوتا، عنایتا ای نشار منی کہ ہچ غلطی نہیں۔ بچہ باقر، ترا مئے بدنام کنگا چے فائدہ رسے؟ واجہ، من وتی کتگیناں سک پشوماناں۔ من ہمشی تئی دستایاں، منا ہر سزائے دیئے، ہر سزائے دات کنے، ترا اجازتیں۔ من وتی غلطی منی کہ من اے غلطی کتگ۔ تو منی زامات ء ناکوزتک ئے۔ ما ترا اے گپا کشت نہ کناں، بلے آہندگا اے وڑیں گٹیائیں حرکت نہ کنے۔ بے فکر بو واجہ، من تئی گوما وعدہ کیں، تئی گوما انا، من کسی گوما چوشیں غلطی نہ کیں۔ یکے رندا بس منا معاف بکن واجہ۔ ناکو اگاں ایشی ء نوں ہاپے مان نا، اے دگہ پرے وت چوشیں حرکت وت نہ کن۔ نہ بی چوشیں حرکت انشاءاللہ۔ او جنین، منا معاف کن۔ من سکیں بلائیں ردی کتا۔ منا عقلا یلہ داتا۔ من ترا لوگا چہ در کتا، من تئی رندا اتکگاں۔ بریں لوگا، تئی چک تئی انتظارا ایں۔ منی مستر منی پت انت۔ اگہ منی پت منا گوشی برو گوں، ما و کائیں گوں۔ اگہ منا منع ئی کت، گڑا ترا اجازت انت۔ ما وتی پتا جست کنیں۔ تو برو وتی پتا جست کن، بارے چی گوشی، چی نہ گوشی۔ بشر، ما وتی پتا جست کنیں بارے۔ منی پت عنایت اتکگ منی رندا، من برویں گوں۔ ہو، مچو، جنین ء اصلی لوگ مرد ء لوگ انت۔ یکیں چکرا معاف کن، ما امید کناں کہ دگپرا اے وڑیں غلطی نہ کن۔ شر ابا۔ شر عنایت، شما برو، ما بیگاہ وت کائیں گڑا۔ شر، ما رویں کہ گونڈو تو تکلیف پریشانی، گڑا بیگاہ انشاءاللہ تی گشین بیا شر۔ شر، شر۔ ناکو تو اجازت ہے، گڑا ما شتیں۔ ہاں، شر۔ اجازت ہے۔ بیا باقر رہا۔ شر واجہ، بے بخش۔ شکریں اللہ، ہمیچو بو۔ اذن حتما سیٹھ حامدا سمجھائینتا۔ ہمے واسطہ شکریں اللہ کہ ہمیچو بو۔ ہچکیں گپے ء مردم لوگا یلہ نہ کن، نہ رو۔ تو منا وت گو کہ برو۔ بلے جنے گوں مردے درمیان ء ایوڑیں ہزاراں گپ بی۔ سے روچے مارا شدا کشت، ما چاہ و ڈبروکے بندائیں۔ اے گونڈو ء چا شدا کشت۔ برو نوں نان وان اڈ کن، ورگے بیا ورنے۔ من گندی ترا شدا جتا۔ تچانتگے۔ شدا اناں جنین وا مردم ایوڑیں گپ بی، ہزاراں گپ بی۔ جنئے زہیرا تئی پت انگت نیاتکا؟ بلے ابا آئیں اودا کائے رونگا ایں۔ تو بیا بنے ترا چاہے کارنتی آپے۔ چاہے منا آپ چو بی پوٹو وتی کار کتگ۔ یا کہ من چاہاں بریں، چاہاں توکا کن زہر ما بکن۔ نکنے چاہ وری کی نہ۔ شرے باقر تو اتکے۔ من تئی ودارا بوتگاں۔ اے شرے دود و ربیدگا تو اے کنگا کہ ما ادا نبی تو کائے دم منی جستا کنے۔ ہاں، ادا جاک و کوکار کنے۔ من ترا مرچی بعد ادا مگندی، من ترا گوشگا ہاں۔ عنایت لوگی پوٹو تو کسے شنگ کتگاں۔ تو منی برازت کے مرچی کسے من ترا ہچ نگوشی۔ برو منی دیما چہ ٹگل۔ برو ادا چہ، برو منی دیما چہ ٹگل۔ ناکو، چہ گپاں تو اے جنگا ئے؟ ما کہ غلطی کتا، ما وتی غلطی قبول کتا، ما شتگا منتا، ما معافی لوٹتا، منا لوگا چہ مکش۔ اے گپا تو منی پتا حال دیئے، منی پت برداشت نکاں، ما دوبارہ تی لوگے دپا اسپیت نبیں۔ آخر بھروسہ ای کار تو چی کتگ کہ من تئی سرا بھروسہ بکنی؟ من تئی سرا ہچ بھروسہ کت نکنی۔ برو منی دیما چہ ٹگل، برو، برو منی دیما چہ، برو ٹگل منی دیما چہ، برو۔ ناکو، من چی بکیں کہ ترا بھروسہ بکن منی سرا؟ من چطور بکیں کہ ترا بھروسہ بکن؟ من شتگاں بابا شانی کرا معافی لوٹتا، وتی غلطی قبول کتا۔ تو نگبت ہرچی کنے بکن گڑا۔ ٹگل، لوگا چہ گپا گوش نداری، ٹگل، ٹگل۔